سبق نمبر 5 حركات زبر زیر پیش. حرکات حرکت کی جمع ہے اور زبر زیر اور پیش کو حرکت کہتے ہیں. انہیں عربی میں اعراب بھی کہتے ہیں. زبر اور پیش حرف کے اوپر اور زیر حرف کے نیچے آتے ہیں. حرکت والے حرف کو متحرک کہتے ہیں. حرکت کو ہمیشہ جلدی ادا کرنا چاہیے. یاد رکھیے زبر زیر اور پیش کی آواز کو اتنا ہی کھینچیں جتنا کی انگلی کو کھولنا یا ٹخ کی آواز. اگر ہم اسے ذرا بھی لمبا کر کے پڑھیں گے تو غلط ہو جائے گا. یعنی زبر زیر اور پیش کو ایک حرکت کے برابر پڑھنا چاہیے. الف ہمیشہ حرکت و سکون سے خالی ہوتا ہے. اگر اس پر حرکت یا سکون آ جائے تو وہ حمزہ ہو جاتا ہے. لکیر کے اوپر زبر کی حرکت. لکیر کے نیچے زیر کی حرکت. لکیر کے اوپر پیش کی حرکت. لکیر کے اوپر زبر کی حرکت. لکیر کے اوپر پیش کی حرکت. لکیر کے نیچے زیر کی حرکت. لکیر کے اوپر زبر کی حرکت. لکیر کے اوپر پیش کی حرکت. لکیر کے اوپر زبر کی حرکت. لکیر کے نیچے زیر کی حرکت. لکیر کے اوپر پیش کی حرکت. لکیر کے نیچے زیر کی حرکت. لکیر کے اوپر زبر کی حرکت. لکیر کے نیچے زیر کی حرکت. لکیر کے اوپر پیش کی حرکت. نمبر 1 زبر کا قاعدہ. زبر ہمیشہ حرف کے اوپر ہوتا ہے. زبر کو عربی میں فتحہ کہتے ہیں. جس حرف پر زبر آئے اسے مفتوح کہتے ہیں. حرکت کو جلدی پڑھیں، تھوڑا بھی نہ کھینچیں. زبر کی آواز اوپر کو جاتی ہے، جیسے ا ب ت. حمزہ زبر ا، ب زبر ب، ت زبر ت، ف زبر ث، جیم زبر ج، ح زبر ح، خ زبر خ، دال زبر د، رال زبر ذ، را زبر ر، ز زبر ز، سین زبر س، شین زبر ش، صاد زبر ص، ضاد زبر ض، طا زبر ط، غا زبر ظ،
عين زبر ع غين زبر غ فا زبر ف قاف زبر ق كاف زبر ك لام زبر ل ميم زبر م نون زبر ن واو زبر و ها زبر ه يا زبر يا همزة زبر أ با زبر ب أبا واو زبر و دال زبر د ود با زبر ب را زبر برا ز زبر ز را زبر زرا همزة زبر أ نون زبرنا أنا ميم زبر ما عين زبرع مع با زبر ب نون زبرنا بنا ها زبرها دال زبرد هدى ميم زبر ما نون زبرنا منا لام زبر لا ها زبرها لها دال زبرد ميم زبر ما دما لام زبر لا كاف زبرك لك فا زبر ف واو زبر و فو ذال زبر ذ با زبر ب ذب تا زبرت را زبر ترى فا زبر ف عين زبر ع فع لام زبر ل فعل همزة زبر أ حا زبر ح أح دال زبر د أحد خا زبر خ لام زبر ل خل قاف زبر ق خلق ميم زبر ما عين زبر ع مع كاف زبر ك معك نون زبرنا با زبر ب نبا همزة زبر أ نبا أ حا زبر ح ضاد زبر ض حض را زبر ر حضر
سين زبر سا فا زبر فا سفا را زبر را سفر قاف زبر قا تا زبر تا قتا لام زبر لا قتلا صاد زبر صا لام زبر لا صلا حا زبر حا صلاحا همزة زبر أ خا زبر خا أخا ذال زبر ذا أخذ ميم زبر ما طا زبر طا مطا را زبر را مطارا قاف زبر قا را زبر را قرا همزة زبر أ قراء ميم زبر ما نون زبرنا منع عين زبرع منع ضاد زبر ض را زبر ضر با زبر ب ضرب با زبر ب لام زبر ل بلا غين زبر غ بلاغ فا زبر ف جيم زبر ج فجا عين زبر ع فجاع لام زبر ل فجعل خا زبر خا لام زبر لا خلا قاف زبر قا خلاق كاف زبر كا خلاقك فا زبر فا واو زبر و فوا جيم زبر جا فوجا دال زبر دا فوجد لام زبر لا ذال زبر ذا لذا ها زبرها لذاها با زبر با لذهب واو زبر و ذال زبر ذا وذا كاف زبرك وذك را زبر وذكر نمبر دو زیر کا قاعدہ زیر ہمیشہ حرف کے نیچے ہوتا ہے زیر کو عربی میں کسرہ کہتے ہیں جس حرف کو زیر آئے اسے مکسور کہتے ہیں زیر کی حرکت کو جلدی سے معروف پڑھیں اور مجہول آواز سے بچیں تھوڑا بھی نہ کھینچیں زیر کی آواز نیچے کو جاتی ہے جیسے ای بی تی حمزہ زیر ای با زیر بی تا زیر تی فا زیر فی جیم زیر جی حا زیر حی خا زیر خی دال زیر دی ذال زیر ذی را زیر ری
ز زیر زی سین زیر سی شین زیر شی صاد زیر صی غاد زیر بی طا زیر طی ضا زیر ضی عین زیر عی غین زیر غی فا زیر فی قاف زیر قی کاف زیر کی لام زیر لی میم زیر می نون زیر نی واو زیر وی ها زیر هی یا زیر یی حمزه زیر ای با زیر بی ای بی سین زیر سی لام زیر لی سی لی دال زیر دی میم زیر می دی می لام زیر لی را زیر ری لی ری ها زیر هی زا زیر زی هی زی با زبر با قاف زیر قی بقی حا زیر حی میم زبر ما حی ما نون زبر نا سین زیر سی نسی با زیر بی طا زیر طی بطی ها زبرها دال زیر دی هدی واو زبر و همزه زیر ای و ای با زیر بی لام زیر لی بیلی سین زبر سا میم زیر می سمی را زبر را با زیر بی ربی ضاد زیر ضی طا زیر طی ضطی حمزه زیر ای با زیر بی ای بی لام زیر لی ای بی لی سین زیر سی لام زیر لی سی لی میم زیر می سی لی می کاف زیر کی لام زیر لی کی لی لام زیر لی کی لی لی میم زیر می حمزه زیر ای می ای ذال زیر دی می ای دی با زیر بی لام زیر لی بی لی
زا زیر زی بیلی زی با زبر با قاف زیر قی بقی یا زبر یا بقی میم زبر ما عین زیر عی معی یا زبر یا معی عین زبرع لام زیر لی علی میم زبر ما علی ما را زبر حا زیر حی رحی میم زبر ما رحی ما را زبر دال زیر دی ردی فا زبر فا ردی فا عين زبرع ميم زيرمي عمي لام زبرلا عميلا حا زبرحا ميم زيرمي حمي دال زبردا حميدا لام زبرلا عين زيرعي لعي با زبر با لعيبا شين زبر شا ها زير هي شهي دال زبر دا شهيدا را زبر را كاف زير كي ركي با زبر با ركيبا